بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ منگل 23 جمادی الاول، 26 نومبر تے 12 منگھر دی تاریخ۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اڄ ہک جوان دی دھاں ہے تہاݙے ساریاں تک، او تہاکوں پہنچیساں۔ تھوڑا جیہاں ملکی صورتحال دے اتے وی ڳالھ کریسوں۔ اوندے بعد میں اقوام متحدہ دی ہک رپورٹ ݙٹھی خواتین دے متعلق، چونکا ݙیوݨ والی ڳالھ ہے۔ ایہے ڳالھیں کریسوں، لیکن تساں چینل کوں سبسکرائب کر گھنو، ولا میں آ کے ویڈیو شروع کریندا پیاں۔ جنہیں دوستیں میری گزارش دے اتے چینل کوں سبسکرائب کر گھدے، انہیں کوں میں خوش آمدید آہداں۔ گزارش ہے کہ دھاں والی ڳالھ ہے، ہک جوان دی، وݙا سریلا گلوکار ہے، تساں سارے اونکوں ڄاݨدو، چاہت فتح علی خان۔ او آہدے پاکستان دے لوگ جیڑھے ہن، او میں کنے سڑدن۔ او میری تعریف نہیں کریندے۔ انڈیا دے ڈائریکٹر ہوون، پروڈیوسر ہوون یا میوزیشن ہوون یا گلوکار ہوون، او میریاں تعریفاں کریندن، اے میریاں تعریفاں نہیں کریندے۔ ہݨ یار تساں آپ سوچو کہ ہک اے جیڑھا سریلا بندہ ہووے تے اونکوں لوگ پسند نہ کرن یا اوندی تعریف نہ کرن، اے ہے زیادتی۔ میں چاہت فتح علی خان دے نال ہاں۔ تیݙی انڈیا والے جے تعریف کرن، او ساݙی موسیقی دا ٻیڑا ٻوڑݨ کوں تیار ہن ککا۔ باقی تیݙی تعریف بݨدی ہے تاں توں شکایت کر، تیݙی تعریف نہیں بݨدی تے گلہ تیݙا بے جا ہے۔ او آہدے 2.5 سال دے وچ میں 48 گانے ݙتن لوکاں کوں، پنج میرے ٹریک حالی وی آوݨ والے ہن۔ تے او اتنی شودا محنت کریندا پیا، اونکوں صلہ نہ ملے، ہے تے شودا گندی ڳالھ۔ ݙوجھی ڳالھ ہے کہ ملکی صورتحال دے اتے تبصرہ کیا کرݨے، پھوتاں ہن، پوزے ہن، پنگے ہن۔ توں آ تے سہی، میں تیکوں ݙیکھاں۔ توں آہدا میں آ تے رہساں، سارا کجھ لڳدے کہ تماشا لڳا کھڑے پاکستان دی عوام دے نال۔ ریاست دی رٹ دا کوئی ناں کائنی۔ ہݨ اگر ٻہہ تھیون آپس دے وچ سیاستدان، معاملے دا حل چا کڈھن، کیوں نہیں نکل سڳدا؟ ہݨ اسلام آباد، راولپنڈی یا ملک دے ٻئے علاقیں دے لوکیں دا کیا قصور ہے شودے عام آدمی دا؟ ہݨ ہر چیز دی قلت تھی ڳئی ہے، رستے بند ہن، میڈیسن نہیں پیا ملدے، کھیر نہیں پیا ملدا۔ اسلام آباد وچ پٹرول ہی مکݨ والا ہے، سویرے شاید او آہدن نہ ملسی۔ ایویں ٻنہیں جائیں دے اتے جیڑھے چیزاں ونڄݨیاں ہن، رستے بند تھیوݨ دی وجہ بڑے مشکلات دا شکار ہن لوگ۔ رات میݙا ہک رشتہ دار سندھ کنے آئے، کہیں ایمرجنسی، اپݨی گاڑی ہاسی خیر، اوندے اتے آئے، اوں آکھیے موٹر وے بند ہووݨ دی وجہ میں جیڑھی ذلت بھوڳی ہے، او میکوں پتہ ہے۔ ہݨ پتہ نہیں موٹر وے او آہدے پن تعمیر کریندے پئے، انہیں کوں کیوں بند کر ݙتا ڳئے؟ اتھوں چلو بابا، تہاݙے انہیں علاقیں تے سکون ہے، ہݨ سندھوں آوݨ والے سکھر کنوں ملتان تک موٹر وے تے استعمال کرن، جتھاں تہاکوں مسئلہ ہووے اتھیں بند کرو۔ کائنا، ٹوٹل بند۔ تعلیم متاثر تھیندی پئی ہے۔ خیر، تعلیم دی ساکوں اتنی لوڑ کائنی، اساں ایویں تکڑے ہوں تعلیم دے بغیر، بلکہ تعلیم دے بغیر ہی ساݙا گزارا ٹھیک تھیندے۔ میں ٻی عرض اے کراں کہ سویل دی ڳالھ ہے، اسلام آباد دے وچ ہک بندہ سکندر ناں دا، او بندوق چا تے کھڑ تھیا ہا۔ ݙینہہ سارا حکومت ترلے کریندی رہ ڳئی ہے، مذاکرات کریندی رہ ڳئی ہے کہ بھئی توں بندوق سٹ، یہ ہے، وہ ہے۔ او اپݨے مطالبات منواوݨ دے واسطے کھڑا رہ ڳئے اور پوری دنیا دے اتے لائیو ٹی وی دیاں نشریات ہوندیاں رہ ڳن۔ او ہک بندہ حکومت کنوں سارے ݙینہہ کنٹرول نہ تھی آیا۔ ولا میکوں یاد ہے کہ شام کوں اندھارے دے ٹائم ہک پیپلز پارٹی دا بندہ ہا، میکوں اوندا ناں یاد کائنی، او ایویں الیندے الیندے ہوں کوں ونڄ چٹا مارے سی، بندوق کھسی سی، اوں کوں فائر ماری مارے ہن، شکر ہے جو اوں کوں نہ لڳے ہن، تے تاں جوان او قابو آیا ہا۔ میں تھوڑی دیر پہلے ہک پروگرام ݙیہدا پیا ہم طلعت حسین دا۔ اوں آکھے دنیا دے کہیں ملک دے وچ ونڄو، اتھاں ہک لکیر چھکی پئی ہے۔ بندہ ہک کھڑے تھیا ریاست دا ملازم، او پولیس والا ہے یا کوئی ٻیا ہے، او تہاکوں آہدے ایں لائن کنے اڳوں تے نہ ٹپیں۔ تساں، او آہدے، لت رکھ کے اندر ݙکھالو میکوں، ولا تہاݙے نال تھیندا کیا ہے۔ یا کوئی بیگ چائی ودو یا کوئی سامان چائی ودو، او آہدے اینکوں رکھ، اینکوں اے کتا جیڑھا ہے نا، اے سنگھسی، تاکہ ایندے وچ کوئی خطرے والی ڳالھ تاں کائے نہیں۔ تساں آکھو چا کہ میں بیگ چیک نمی کرویندا، ولا ݙیکھو تہاݙے نال کیا بݨدا ہے۔ ریاستاں ایں ہوندین، یا اے تماشے سٹو، یا ریاست دی رٹ قائم کرو۔ ایں نہ ہووے ایݙو تماشا ہی جاری ہووے، ایݙو پوزے ہی جاری ہوون تہاݙے۔ اے غلط ڳالھ ہے۔ او وی عوام ہے جیڑھی آئی ودی ہے، جیڑھی شودی مشکلات دا شکار ہے، او وی عوام ہے۔ تساں عوام دے بارے کشا نہیں پئے سوچیندے۔ عوام دی مشکلات کوں ذہن وچ رکھدے ہوئے روز روز دے تماشے بند ہووݨے چاہیدن۔ انٹرنیٹ بند ہے، پتہ نہیں کیا کیا چیزاں بند ہن۔ اے سارے کجھ دا ہݨ خاتمہ تھیوݨا چاہیدا ہے۔ میں اڳے ہی آہدا رہ وینداں کہ ملک وچ مسائل ملکیں کوں آندے رہ ویندن، تھیندے رہ ویندن، انہیں دا حل کڈھ گھنیندا رہیندے۔ سیاݨے تھیوو، سیاستدان ہوون بھاویں ہووے اسٹیبلشمنٹ، سارے مارکا سیاݨے تھیوو، ملک دا سوچو، ملک دی خیر خواہی دا سمجھوتہ کرو کوئی۔ عوام تہاݙے روز روز دے ہی کنوں تنگ آ ڳئی ہے۔ او پولیس والے شودیں دی اتنا بری تھیندی پئی ہے انہیں دے نال۔ میں تے آہداں ہک ݙو ٻیا احتجاج ہے، پچاون تاں پچاون، نہ تے اے آکھسن ساݙی کاکا بس ہے، اپݨا آپ ونڄو، ونڄ سنبھالو۔ او نوبت نہ آوے، اوں کنے پہلے ٹھیک ہے، کجھ نہ کجھ سوچ گھنو۔ ہݨ میں اقوام متحدہ دی او رپورٹ دا ذکر کراں چا تہاکوں، اے خواتین دا جیڑھا قتل ہے، اوندے متعلق رپورٹ ہے۔ 2023 دے وچ انہیں کوئی 107 ملکیں دی رپورٹ جیڑھی ہے، او شائع کیتی ہے۔ انہیں اے نوٹ کیتے کہ خواتین دے قتل دے وچ خطرناک حد تک اضافہ تھئے۔ انہیں ݙسایا کہ قتل تھیوݨ والے عورتیں دے وچوں 60% عورتاں او ہن جیڑھیاں اپݨے شوہر یا اپݨے قریبی رشتہ داریں دے ہتھوں قتل تھی ڳئن۔ تقریباً روزانہ 140 خواتین جیڑھیاں ہن او قتل کر ݙتیاں ویندن تے 2023 دے وچ کوئی 21,700 عورتاں جیڑھیاں ہن او قتل تھئن۔ لیکن مظلوم عورت نہیں، مرد ہی ہے شودا۔ ایں رپورٹ دے وچ اے ݙسایا کہ مرد عورتیں کنوں 4% زیادہ قتل تھئن۔ انہیں دا وی ریزن ایہو ہے کہ وہی اپݨے دے ہتھوں مردن۔ انہیں ڈیٹا ہی کٹھا ہوں چیز دا کیتے، جیڑھے مطلب ہے باہمی تنازعات دا شکار تھی کریں لوگ قتل پئے تھیندن۔ اے میکوں خطرناک ڳالھ لڳی ہے کہ مطلب خواتین شودیاں اپݨے بندیاں دے ہتھوں قتل تھیندیاں پئن، انہیں دیاں زندگیاں ویندیاں پئن۔ قتل تے انسان کوں نہیں تھیوݨا چاہیدا کہیں وی حوالے دے نال۔ قتل دا کوئی جواز نہیں ݙتا ونڄ سڳدا۔ بھلی اے ڳالھ ہے تاں تہوں قتل کیتا ڳئے۔ قتل ہر لحاظ نال ممنوع ہے، ہر لحاظ نال مکروہ ہے، ہر لحاظ نال گناہ کبیرہ ہے۔ ایں کنے بچݨا چاہیدا ہے۔ لیکن صنف نازک جیڑھی عورت ہے، اوندا قتل تھیوݨ بے رحمانہ طور دے اتے اوہی ولا ظلم ہے کہ اپݨے دے ہتھوں، یا اونکوں شوہر مار ݙیوے یا اونکوں اپݨے سوتر ملیر مسات قریبی رشتہ دار مار ݙیون، اے زیادہ خطرناک۔ میں دل کنے دعا منگدا کھڑاں کہ اللہ تعالیٰ پاکستان دے مشکلات کوں آسان کرے۔ پاکستان دے حالات جیڑھے ہن، او تساں ساریاں دے سامݨے ہن۔ بس ہݨ متحمل نہیں سے تھی سڳدے باقی رولیاں رپڑیاں دے۔ اللہ کرے ساݙے سیاستدانیں کوں، ساݙے ملک چلاوݨ آلیاں کوں، یا جیڑھے مالک ہن تخت و تاج دے، انہاں دے ذہن اچ کوئی ڳالھ مثبت سمجھ آ ونڄے، ساݙے مصیبتیں کوں ذہن اچ رکھدے ہوئے ساݙے اتے ترس کرن۔ ہݨ اللہ سائیں وی ساݙے اتے ترس کرے، اوہی ساݙے اتے رحمت کرے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے تے کل ولا ملسوں، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔